جتنا جتنا عظمت حسین ذہن اچ بلند ہے، بلند آواز نال صلوات پڑھو سارے۔ میری دعا ہے، اس مجمع جو بیمار ہن، حسین دا خالق صحت کاملہ عطا فرماوے۔ جو بے اولاد ہن، اللہ اولاد نرینہ عطا فرماوے۔ جو پریشان حال ہن، اللہ انہاں دیاں پریشانیاں ختم فرماوے۔ جو قرضاں توں مقروض ہن، اللہ انہاں دے قرض عطا فرماوے۔ جو بے گناہ قیدی ہن، اللہ انہاں دی قید رہا فرماوے۔ اللہ تساں سارے کوں نیک بݨاوے، نمازی بݨاوے، شیطان دے شر توں بچاوے، دشمن دے شر توں خالق محفوظ فرماوے۔ سوائے غم شبیر دے کوئی غم نہ ݙیکھو۔ مولا اس مقدس مقام تے ٹر آیا پر عبادت شمار فرماوے۔ بانیان مجلس، میرے بھائیاں، عزیزاں نے خلوص نال صف ماتم وچھائی ہے۔ اللہ انہاں دے گھر وچ، رزق وچ، مال وچ برکت عطا فرمائے۔ اللہ ساݙے 12ویں ہادی مہدی دا جلد ظہور فرمائے۔ صلوات مل کے بلند آواز نال پڑھو۔ ہے نا اجازت؟ مولا سلامت۔ تساں ودے رہو، علی والے وسدے رہن۔ لطف ونڈائن پیار علی دے، اساں لوگ زوار علی دے۔ توجہ فرمیسو، طبیعت ذرا ٹھیک نہیں ہے، تساں اپݨے اپݨے عقیدے نال ٻولݨا ہے۔ ایویں ݙو چار لمحے۔ لطف ونڈائن پیار علی دے، اساں لوگ زوار علی دے۔ اوئے بادشاہاں تے تک نہیں پوندی، نوکر ہیں سردار علی دے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اوئے ہوئے ہوئے۔ مولا سلام۔ مولا سلام۔ سدا جیو، زندگی میں تو کیا بات ہے۔ ایویں لڳے تھکے نہیں ٻیٹھے۔ علی والا تھکدا نہیں، کیونکہ علی کو ماننے والا طوفان ہوتا ہے، کیونکہ اس کے پاس ولا کا سامان ہوتا ہے۔ شاباش، شاباش، سلامت رہو۔ زندگی ہووے بھائی، زندگی ہووے، زندگی ہووے۔ اے آئے، مولا سلامت رہے۔ علی کو ماننے، ہر بندے دا کم نہیں، ہر بندے دے واسطے نہیں۔ علی کو ماننے والا طوفان ہوتا ہے، کیونکہ اس کے پاس ولا کا سامان ہوتا ہے۔ جڑے بول سکتے ہو، کیونکہ اس کے پاس ولا کا ملک جی سامان ہوتا ہے۔ اب بھی ابن مظاہر سے جا کے پوچھ لو، علی کا نام لینے سے بوڑھا جوان۔ آہا ہا ہا ہا۔ کیا بات ہے بھائی، کیا بات ہے۔ ہائے۔ زندگیاں ہوون، زندگیاں ہوون۔ اتنے تھکے ہوئے، لیکن علی دی محبت بارے جو کوئی کھس نہیں سکدا۔ اور خوش نصیب ہے بندہ جو کوئی محبت نصیب ہے۔ زوار صاحب، اے سعادت ہے، اے معرفت نصیب ہے۔ ہر بندے کوں تاں نصیب نہیں تھی سکدا۔ تے ہی سب تہاݙے تے چیلنج کرتے ہیں، ہمت ہے اگر تجھ میں تو چھین کے دکھا، یہ عشق ابو تراب ہے، باغ فدک نہیں۔ او ہو ہو ہو، کیا بات ہے بھائی، کیا بات ہے۔ حاضری۔ مولا سلامت، تہاݙی حیاتی ایسے۔ اے تاں جنت بݨ ڳئی ہے بھائی۔ جتنے ٻیٹھے پئے ماشاءاللہ سارے ٻولݨ والے بندے، سارے عقیدے والے بندے۔ مولا تہاݙیاں زندگیاں دراز فرماوے۔ تساں وسدے رہو، مولا سلامت رکھے۔ علی والے وے نا، تو ہم علی کو چھوڑیں کیسے حاجی صاحب؟ وہ علی تک آئیں کیوں؟ جیڑھے ٻول سڳدے ہو یار، جیڑھے علی دی ولایت کوں منݨ والے، دل توں منݨ والے، انہاں دے ہتھ بلند ہوون۔ اے ہتھ شالا کہیں کمینے دے محتاج نہ ہوون۔ ہم علی کو چھوڑیں کیسے؟ وہ علی تک آئیں کیوں؟ دونوں اپنے خون کی تاثیر سے مجبور ہیں، دونوں اپنے خون کی تاثیر سے مجبور ہیں۔ آیت تطہیر یہ آواز دیتی ہے جاوید، جن کا گندا خون ہے وہ علی سے دور ہے۔ مولا سلام۔ تہاݙی کیا بات ہے، تہاݙی کیا بات ہے۔ میں آکھدا میں ہی مسئلہ پڑھا، لیکن تھکا مجمع تھوڑا جیہا صحیح کڈھ گھنے۔ ذرا فریش تھی ونڄے۔ تہاکوں میں سلام پیش پیا کرنا خلوص دل سے، جو شاہ کا غلام ہوتا ہے، اس غلام کا دنیا میں نام ہوتا ہے۔ تو ایویں ڳالھ نہیں، ایویں ڳالھ نہیں۔ بوزہ ݙیکھو، کمبا ݙیکھو، میر صاحب ݙیکھو، مختار ݙیکھو، خلوص دل سے، جو شاہ کا غلام ہوتا ہے، اس غلام کا شاہ جی دنیا میں نام ہوتا ہے۔ اور علی کے بغض میں جلنے کا یہ نتیجہ ہے، عدو پہ لعنت، منہ پہ سلام ہوتا ہے۔ مولا سلامت۔ تساں جیو علی والے، تساں وسدے رہو۔ ایں مختصر جیہے مجمع، مختصر جیہے ٹائم دے اندر میرا دل بھر ڳیا۔ جیڑھے شہزادے دے تساں تھوڑی دیر پہلے ذکر سݨدے رہ ڳئے، فضائل، مصائب، میرا دل اڄ میں مصائب پڑھ، میں شہزادہ اکبر دے فضائل سݨاواں۔ ہے پروگرام تہاݙا، زندگیاں ہوون تہاݙیاں۔ جیڑھے جوان ہے، میرا ساتھ ݙیسو۔ جݙاں ایں دنیا تے جناب اکبر آئے نا، جݙاں جناب اکبر دا ظہور تھئے، تے جناب فضہ نے ونڄ تے جناب حسین کوں ݙسے، اللہ نے تہاکوں سوہݨا پتر عطا کیتا۔ تے جناب حسین نے پچھے، اماں، اللہ نے جو میرے کوں پتر عطا کیتے، میرے ہݨ گھر دی حالت کیا ہے، کیفیت کیا ہے، قوم کتنا خوش ہے؟ ہوں ویلے جیلے ٹری عباس دے ہتھ اکبر آ۔ توجہ ہے، موضوع مشکل ہے، اگر سݨݨ دا پروگرام ہووے تاں ملک پڑھی ونڄاں۔ حال ݙیندی پئی ہے سائیں بھائی، جناب فضہ، توجہ فرمائے بھائی، ہر بندے دے واسطے نہیں ٻولݨا۔ عقیدے ٻولیندے، محبت والا بندہ ٻولیندے۔ تھکن تہاݙی ختم پیا کریندا، اپݨی طبیعت ٹھیک پیا کریندا، در شفا ہے نا بھائی۔ گردن نے زبان ہلائے، فضہ نے حال ݙتے، جیڑھا کوئی حسین دی حویلی اچ ݙیکھدی آئی ہے، اڄ مولا میں تو کجھ ایہو کجھ ݙٹھے می، نور نے نور کو سینے سے لگا رکھا ہے، آپ کی آنکھ کو آنکھوں میں بسا رکھا ہے، اور دست عباس پہ آپ کا اکبر ہے مولا، حسن کے چاند نے سورج کو اٹھا رکھا۔ آہا۔ ہائے۔ مولا سلام۔ ارے دنیا ہو۔ بھائی، ایں خاندان پہلے بزرگ ہن، چھپے تلے ہن، بڑے خوبصورت ہن، بڑے خوبصورت، اتنے خوبصورت ہن کہ بغیر نقاب دے ٻاہر انہیں کوں ام کلب انہاں دی ماں دا ناں ہئی، ونڄݨ نہ ݙیندی۔ ہوا تیز چلیا، رخساراں توں خون نکلدا۔ موٹیاں اکھیں، لمبے لمبے وال، لمبیاں زلفاں، گورا رنگ۔ توجہ ہے؟ پریشان تاں نہیں تھی ڳئے؟ اچھا بھئی، جیویں سارے ہیں، شبہ کلام جناب عبدالمطلب وی زوار صاحب، جناب ابو طالب وی مبارک ݙیوݨ۔ ایویں شبہ جتنا اتنا بڑا خوبصورت ہا، اور توجہ فرمائیسو جیڑھے جاڳدے ٻیٹھے ہو، ایہو جیہا چیز ہر کوئی نہیں پڑھدا۔ مصائب بند ݙوہڑا ہر بندہ پڑھ سڳدے، جنہاں تاریخ نہ پڑھ، کتاباں کوں جیڑھا پڑھدے، او چیزاں زوار صاحب، حاجی صاحب پڑھدے۔ شبہ کلام دی مولوی صاحب نظر پئی ہے نا اکبر تے، تے مسکرا کے آہدے، السلام علیک یا رب الحسن۔ ہائے، ہائے، ہائے۔ او حسن دا رب، میرا سلام ہووی۔ ابو طالب دی نظر پئی، سرکار آہدن یا کعبۃ الحسن۔ او حسن دا کعبہ، میرا سلام ہووی۔ ابو طالب دی نظر پئی، سرکار آہدن یا خالق الحسن۔ او حسن دا خالق، میرا سلام ہووی۔ ہتھ ایویں بلند رکھا تے جملہ وݙا پیارا، جیویں سارے ہن، سارے نبی ہن، جناب یوسف وی ہن، جناب آدم وی، جناب یوسف دے نال، جناب ابراہیم دے نال سارہ، جناب یوسف دے نال زلیخا نال ہے۔ ݙٹھے اکبر دے چہرے تے نظر پئی ہے تے ایویں انگل منہ وچ۔ کئی ویلے یوسف کوں ݙیہدی ہے، شالا جملہ سمجھا سڳاں تے اپݨی حلالی موالی دا خط بولے ہو۔ ایویں یوسف کوں ݙیہدی ہے، پھر اکبر کوں ݙیہدی ہے، یوسف کوں ݙیہدی ہے۔ جیڑھے اکبر دے مرید ٻیٹھے ہو، یوسف کوں ݙیہدی ہے، پھر اکبر کوں ݙیہدی ہے، یوسف کوں ݙیہدی ہے، پھر اکبر کوں ݙیہدی ہے۔ یوسف پریشان تھی تے آہدے، میکوں ݙیہدی ہے، اکبر کوں ݙیہدی ہے، وجہ کیا ہے؟ آہدی ہے، میں تو یہ سمجھی تھی کہ تجھ پہ حسن ختم ہو گیا ہے، لیکن اکبر کو دیکھ کے پتہ چلا، تو تو اکبر کے پاؤں کے برابر بھی نہیں ہے۔ آہا، آہا، کیا بات ہے بھائی، سارے حلالی موالی، ہتھ اتے اتے، حیدری۔ ایݙا کریم ہے اکبر۔ بھئی، ݙو لنگر خانے مدینے وچ مشہور، ہک جناب حسین دا، ہک جناب عبداللہ دا۔ تے جناب اکبر نے فرمایا، جݙاں اے ݙو لنگر خانے بند تھی ونڄن، میݙے انہاں مکاناں دے اتے شمع لنگر خانے جلائے، جݙاں او لنگر خانے بند تھی ونڄن، میݙا لنگر خانہ کھول ݙیوے۔ بھئی مولوی صاحب، اے امر اکبر ہے۔ تے بھئی حسین وی آکھ سڳدا ہئی نا، جو بھئی توں میݙا پتر ہے، میݙا ٻال ہے، توں میݙے توں ٻتھا تے کم پیا کریں، میݙا مقابلہ۔ یعنی کہ اکبر دا امر ہے، حسین دی خاموشی ایں شے کوں ظاہر کرے کہ جب حسین کے کرم کا دروازہ بند ہو جائے تو اکبر کے کرم کا دروازہ کھل جاتا ہے۔ ہائے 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 ہائے، ہائے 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 ہائے، ہائے علی۔ مولا سلام، تہاݙی کیا بات؟ سدا جی۔ کہیں کہیں کوں سمجھ آئی ہے، کہیں صرف ہی۔ چلو بھئی، اتنی بھی کافی ہے، اتنی کر میں پتہ لڳے بندے جیندے ٻیٹھے۔ آؤ، والے اٹھی ڳن بڑے، بے ہوش تھی ڳن شو۔ جبریل آیا نا تلے، تو میں نہیں لہا سکدا۔ لیکن جیڑھے سطراں ہݨ پیا پڑھدا، جبریل کیا، سارے فرشتے آسن، سارے نبی آسن۔ اللہ نے آکھے، فرشتے، ذرا اکبر دا ظہور تے، فرشتو، میری عبادت چھوڑو، سجدہ رکوع چھوڑو، قیام چھوڑو، زمین تے ونڄو، حسین کوں مبارک ݙیو۔ ݙیکھو تاں سہی، میں محمد کیویں پیا بھیڄینداں۔ میں محمد ولا، توجہ بڑی حد گلا ہے، میں محمد ولا پیا بھیڄینداں۔ انہاں کوں میں چند چار سطریں سرائیکی دے مولوی صاحب، اوندے تے عکاسی کیتی، اللہ نے رنگ دعائیں دا جڳ کوں ݙکھا ݙتے، رحمت دا مینہ خدا نے رڄا کے وسا ݙتے۔ جیکوں سرائیکی سمجھ آوے، بے پرواہی نہ کرے۔ رحمت دا مینہ خدا نے رڄا کے وسا ݙتے۔ زمان صاحب، سجدے کراں جاوید جو اکبر دے روپ وچ اللہ نے اڄ حسین کوں نانا ولا ݙتے۔ مولا سلام۔ کیوں جو طبیعت ہی ٹھیک نہ ہے، بس اتنا قبول فرمائے۔ پھر کہیں مجلس تفصیل نال اکبر فضائل۔ او ماں پیو تھی برباد ویندے، جیندا مر پووے پتر جوان ہے، جیندے پتر دی موت تے خرچ تھیوے اوندی شادی دا سامان۔ آہا، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ بھلا ہووے تہاݙا یار، تہاݙا بھلا ہووے۔ جنہاں دی ہے نکلی حسین دی ماں راضی ہووے۔ مولا سلامت رکھے۔ سمجھ ڳئے میں کیا پڑھنا چاہتا؟ حاجی صاحب، پنجویں امام دا فرمان ہے، کہیں مومن یا مومنہ دے گھر اݨ بݨت پوری نہ تھیندی پئی ہووے، او اپݨے گھر وچ مجلس پڑھاوے تے ذاکر کوں فرمائش کرے اکبر دی شہادت پڑھے۔ کیوں جو سرکار فرمائے مجلس وچ ٻیا کوئی آوے نہ آوے، چار ضرور آندن۔ باقر فرمیندن، میرا بیمار بابا سجاد ضرور مجلس وچ آندے، سب توں آخر وچ مٹی تے ٻہہ ویندے۔ جݙاں کوئی مومن کوکا مار تے ویݨ کر تے رووے، سجاد ٹردا ٹردا اوندے پاسے نال ٻہہ ویندے۔ ݙوہیں زخمی ہتھ بلند کر تے آہدے، میرا اللہ، اے مومن ہے، میرے اکبر کوں برچھی لڳدے نہیں ݙتا۔ بھلا ہووے، بھلا ہووے، بھلا ہووے۔ شہزادی کونین ملک دی، شہزادی کونین شام چھوڑ تے آئی، انہاں مزدوراں تے ٻہہ۔ تے شہزادی کونین دا فرمان ہے، پھٹ ونڄے او کلیجہ، جیندے چ اکبر دا درد نہیں۔ بی بی آہدی ہے، پتھر تھی ونڄے اکھ، جیڑھے اکبر دے مصائب وچ نہیں روندی۔ عرصہ تھی ڳئے، میں اکبر نہیں پڑھیا، لیکن اڄ دل بھر ڳئے۔ آمد محرم ہے، ہݨ پہلی محرم تھیسے۔ اے میرے ماواں بھیݨیں، تساں زوار صاحب، محرم دا چن ݙیکھسو، لیکن اپݨے گھراں وچ حسین نے چن ݙٹھے جنگلاں وچ، پہلی محرم دے چن تے نظر پئی ہے، زہرا دا چن ٹبہ چھوڑ تے ہک پاسے ونڄ کھڑے۔ آسمان والے پاسے ݙیکھدا تے آسمان دا چن، توں آسمان دا چن ہے، میں زہرا دا چن ہاں۔ تیرے نال بھی تارے ہن، میرے نال بھی تارے ہن۔ تیرے تارے دی روشنی گھٹ ہے، میرے تارے دی روشنی زیادہ ہے۔ لیکن میں حسین ہو کے، زہرا دا چن ہو کے تیری منت کرینداں، جیویں اڄ چڑھیں، کل بھی چڑھیں، 4 دی رات بھی چڑھیں، 5 دی رات، 8 دی رات، 9 دی رات بھی چڑھیں۔ پتھر دل دا محسن شاہ ذمہ دار نہیں۔ جیڑھے ماتم کرݨ والے ہو، حسین دے 10 دی رات بھی چڑھیں۔ لیکن سیدہ، میں زہرا دا چن ہو کے منت کرینداں، آسمان دا چن 11 دی رات کوں آسمان تے نہ چڑھیں۔ آسمان دا چن آہدے، کیوں زہرا دا چن 11 دی رات کوں آسمان تے نہ چڑھاں؟ پڳ کھل تے ڳل اچ آ ڳئی، اکھیں ساواں چا بدل بݨ ڳیاں۔ آسمان والے پاسے ݙیکھ تے حسین آہدے، آسمان دا چن تے 11 دی رات کوں آسمان تے چڑھݨے، تیݙی ہووݨی روشنی، میݙے بھیݨ دے ہووݨے ننگے سر، میݙے۔ شاباش، شاباش، مرحبا، آفرین یار، آفرین، آفرین، تیرا مولا کوکا منظور فرماوے یار۔ اللہ تیرے ویݨ منظور فرماوے۔ 11 دی رات آسمان تے نہ چڑھے، تیری ہووݨی روشنی، میݙے بھیݨیں دے سراں تے چادراں نہیں ہووݨیاں۔ بس ایں حسین دے چن دے ݙکھاں دے ݙو جملے، زیادہ نہیں۔ او ماں پیو تھی برباد ویندے، جیندا مر پووے پتر جوان ہے۔ ملک جی دعا کر شالا، ݙو جملے سݨا سڳاں۔ زینت ہوندے ہن مجلساں دی۔ جݙاں میں اتھاں مجلس پڑھا، ملک آہدا مرحوم، اللہ اوکوں جنت دی جا ݙیوے، جو پردہ داراں دی فرمائش حکم ہے کہ اکبر سݨا۔ اڄ میں ڄاݨ تے پیا پڑھدا اکبر، کہ جو روح کوں ثواب ملے، روح اتھاں موجود ہوسی۔ تے منت کرنا جݙاں میں اکبر پڑھا، او میݙے چٹے سر آلے ماواں، او میݙے چٹے سر آلے ماواں، سید سمجھو، مولا دا مداح خوان سمجھو، سیدہ، جݙاں میں اکبر آں، منت کرنا ہونا کہ جݙاں جوان پتر کوں سہرا پاؤ۔ سارے براتی کٹھے تھی ونڄن، سید ہتھ ٻدھی کھڑا، گھوٹ دا ہتھ پکڑ تے بند کمرے اچ گھن ڳئے کرو، اوندے سر توں سیلا چا رہایا کرو، شام والے پاسے منہ کر تے آکھیا کرو، شام دی ملکہ، او تیرے اکبر دے ݙاڈھا نے۔ اے منت کیتی ہے میں اپݨے ماواں کوں، او جوانو، تہاکوں اکبر دی جوانی دا واسطہ، اور تہاکوں منت پیا کرنا، جݙاں تہاݙی کوئی شادی تھی ونڄے، کنوارے ٻیٹھے ہو، جݙاں تہاݙے سر تے سہرا کوئی پا کھڑے، تے ڳاناں ٻدھݨ دا وارا آوی، منت کرنا، سہرا پیو پواوی پا گھنی، سہرا ماں پواوی پا گھنی، لیکن جݙاں ڳاناں ٻدھݨ دا وارا آوی، گھر اچ 7 سال دی بھیݨ ہووی، اوندے سڄے ہتھ تے ڳاناں چا رکھے، ذرا کوئی متھا تاں ݙیوے یار، مدینے والے پاسے منہ چا کرے، ماتم کر تے آکھے، اجڑی سوہا، سکدی رہی ہے، اکبر کوں ڳاناں ٻدھیا، سک۔ شاباش، شاباش، مرحبا، آفرین یار، اللہ تیرا ماتم قبول فرماوے۔ جی، میرے ماواں، جی میں تساں روندیاں ٻیٹھے وے۔ زوار صاحب، ایویں کوئی اکبر دی ماں کوں رووݨ ݙیوے ہا، ایویں کوئی اکبر دیاں بھیݨیں کوں رووݨ ݙیوے ہا۔ زوار صاحب، میں کوئی بچ سڳدا؟ اکبر دی شہادت بھائی جان میرے جگر وچ ہے کوئی طاقت؟ عرفان حیدر آپ دی پڑھدا، اکبر او پڑھے جیکوں پتہ ہووے اکبر پڑھݨ دے بعد میں مر ونڄݨا۔ ݙاڈھا سوہݨا پتر۔ پوری شہادت نہیں، صرف ایہو کجھ پڑھدا۔ حسین اکبر دی لاش تے آیا کیویں؟ سارا مضمون چھوڑ ݙتے، نہ میرے جگر طاقت ہے۔ اے چھوٹی جی بچی آئی ہے، سیݨ صغریٰ دے پردے دے صدقے، اللہ ایندے پردے دی حفاظت فرماوے۔ پڑھدا اکبر دی شہادت کھڑا، اے سمجھے اکبر دی شادی کھڑا پڑھدے۔ اکبر دی شادی دی ویل چا آئی ہے۔ او میری دھی، اللہ تیرے بھراواں دیاں زندگیاں دراز فرماوے، اللہ انہاں دے جوانیاں سلامت فرماوے۔ بس ختم مجلس۔ ہر شہید دی لاش تے، یا زہرا، یا زہرا، یا ام المصائب۔ جگر طاقت نہیں، ہک ݙو جملے پڑھ سڳاں، ساتھ ݙیوائے میرا۔ امام زمانہ میری ملک مدد چا فرماوے۔ ہر شہید دی لاش تے زوار سے۔ حسین سواری تے ڳئے۔ تے باقر مجلسی لکھے ہو، اکبر دی لاش تے کیوں؟ پدر بر لاش پسر۔ ہائے میرا اللہ، حسین اکبر دی لاش تے ایویں ہے جیویں 1.5 سال دا ٻال عرقاں دے بھار ٹردے۔ پڑھا، عرقاں دے بھار کوں مولا سلامت رکھی اور ماتم کرائے، کئی جوان دا ہتھ تلے نہ ہووے، سارے دا ہتھ سینے تے یا سر تے ہووے۔ میرے ماما، تساں سادا ماتم کرنا ہے، پردے دے اندر آئی ٻیٹھی ہے شام ٹکر دے، اکبر دی ماں آئی ٻیٹھی ہے، اکبر دے پالݨ والی آئی ٻیٹھی ہے، اکبر دی لاش تے حسین عرقاں دے بھار، میرے پاسے دے ذرا ماتم کرن دو، عرقاں دے بھار کیوں ٹر ڳئے؟ علامہ باقر مجلسی لکھدے، ایݙوں اکبر نے آکھیا، بابا میں لہندا پیاں۔ حسین آکھے، میں آندا پیاں۔ چا وا قرآن میرے سر تے رکھ۔ میکوں اکبر دی جوان دی قسم ہے جوانو، سواری ایں پاسے کھڑی ہئی، اکبر ایں پاسے ٹر پئے۔ سواری ایں پاسے کھڑی ہئی، اکبر ایں پاسے ٹر پئے۔ عالیہ حسین دے اڳوں ول آئی ہے، آہدی حسین تیری سواری ایں پاسے ہے، ٹردا ایں پاسے ہے۔ کمر تے ہتھ رکھ تے آہدے، اماں ڄائی میری مجبوری ہے، جݙاں دا اکبر جھرے میری بینائی مک ڳئی ہے۔ ہاں، میری اکھیں دی بینائی مک ڳئی ہے۔ او میکوں دنیا تے کجھ نہیں نظردا۔ او میکوں دنیا تے دھواں دھار۔ بھلا ہووے تہاݙا، تہاݙا بھلا ہووے۔ مرحبا۔ اے تاں کوئی کربلا ملک بݨ ڳئی۔ میں سوچیندا کھڑا، میں برسی پڑھساں کیویں؟ اے نرم دل مومن سݨسن کیویں؟ میکوں لڳدا پئے اڄ میں سٹیج تے مر ویساں یا تہاݙے وچوں کوئی بے ہوش تھی ویسی۔ روایت ملک ݙاڈھی اوکھی ہے جیڑھی میں پڑھݨا۔ حسین اکبر دے قریب ہے، سر چا تے جھولی اچ رکھیس۔ اکبر دی اکھ کھلی ہے، بابے دے چہرے تے نظر پئی ہے۔ آہدے، بابا میں تاں گھوڑے توں جھڑاں، میرے چہرے تے خاک ہے۔ تیرے چہرے تے خاک کیوں آئی؟ حسین آہدے، اکبر توں ہک دفعہ جھڑیں، او میرا لال، میں جا جا تے جھڑدا رہیاں۔ میں جیں کنوں تیرا پچھدا ہم، کوئی تماچے مریندا ہا، کوئی تیر مریندا ہا، کوئی نیزے مریندا ہا، کوئی تلواراں مریندا ہا۔ شاباش، مرحبا، آفرین۔ اے بدل بدل سا کربلا۔ اے ہے معجزہ۔ حسین دے سینے دے اندر ہتھ کیوں ہوئی ہے سینے تے؟ بابا ظلم دا سامان ہے، آخری لفظ۔ حسین دے کٹھا کیوں نہیں سی؟ بابا ٹردے ویلے ہتھ ویندا، حسین صابر ہے۔ پتر دے سینے چوں برچھی کڈھیسی۔ حسین آہدے، اچھا، میرے صبر کوں چیلنج کیتے سی، تے میرا لال میرا ساتھ ݙیویں۔ میرا لال، تیری موت میکوں کھا ڳئی ہے، میری کمر ترٹ ڳئی ہے، میرا ساتھ ݙیویں۔ اکبر آہدے، بابا ݙسا، اسماعیل آیا کھڑے؟ حسین آہدے، ہاں، ابراہیم آئے، اسماعیل آئے، نانا محمد، ݙاݙا علی، چاچا حسن، 1,24,000 نبی آئے کھڑے۔ آہدے، بابا بے شک برچھی چھک، لیکن میرا رخ اسماعیل والے پاسے کر۔ اوکوں پتہ لڳے میرے اکھیں تے پٹی نہیں۔ بھلا ہووے تہاݙا یار۔ حاجی صاحب دعا چا کرائے۔ تساں سارے چٹے ݙاڑھے نے دعا چا کرائے۔ سئیں بادشاہ دعا چا کر، میں اکبر دی برچھی مار سڳاں۔ جگر طاقت نہیں۔ حسین نے آکھیا، اچھا برچھی، اکبر میرا ساتھ ݙیویں۔ مولوی صاحب، مر ونڄے جملہ نہ پڑھاں۔ حسین نے اکبر دی برچھی دستے ہتھ سٹے۔ اکبر دی برچھی ہلی ہے، کربلا دی دھرتی ہلی ہے۔ حسین نے ݙوجھا ہلاوا ݙتے، اکبر دا سینہ ہلے۔ حسین نے تریجھا ہلاوا ݙتے، عرش دے ککرے ہلے۔ حسین آہدے، اکبر، توں ہلدیں تڑپدیں، میں توں برچھی نہیں نکلدی۔ یار، توں میرا ساتھ ݙے، میرا ساتھ ݙے، میں تیرے سینے چوں برچھی کڈھاں۔ او مر ونڄے جملہ نہ پڑھاں۔ عیسیٰ پڑھدا پیا، شاہ چھکݨ لڳا پھل برچھی دا۔ تھئے کل مرسل حیران، ودا ملک الموت حسین کوں آکھے تیرے اکبر دا۔ مرحبا، مرحبا، آفرین، آفرین۔ شاہ چھکݨ لڳا پھل برچھی دا۔ حوصلے نال۔ بس ختم۔ چھڑیندا پیا ممبر۔ اتھاں نہ رو سڳو جوانو، جیڑھے فرنٹ تے ٻیٹھے ہوئے، جتھاں میرا جملہ یاد آوے، مصلے تے ٻہہ تے ضرور معلوم کرائے۔ میں ہک منت کیتی۔ کیتی ونڄاں سجا جو ہاں، تے ماغا ماندا پئے، میݙے ماواں تے میݙے دھیاں تے میݙے بھیݨیں ٻیٹھے۔ سید دی حیثیت تہاݙی منت کرݨا۔ سارا ݙینہہ ماتم 10 محرم تک عزاداری حسین کرا ہے۔ لیکن سید ہتھ ٻدھی کھڑا، تہاکوں حسین دی چادر دا واسطہ، جݙاں 11 دی رات کوں گھر اچ آوے نا، بتیاں نہ روشن کرا ہے، چولہے چ بھائی نہ ٻلا ہے، جݙاں چھوٹے چھوٹے ٻال تہاکوں مجبور کرن، اماں بتیاں کیوں نہیں ٻلیندی، چولہے چ بھائی کیوں نہیں ٻلیندی، منہ تے ماتم کر تے کہے ذرا ٹھہر جاؤ، اڄاں زینب دے خیمے کوں بھا، اڄاں زینب چھوٹے چھوٹے ٻالاں کوں ودی ٻلیندی ہے۔ ہتھ ایویں سر تے ہوون، سارے ہتھ سر تے رکھائے۔ ماواں تساں وی ماتم کرائے۔ میں اکبر دی ٻچی پیا ٻدھاں، طارق دعا کری، بانیا دعا کرائے۔ شالا میں جملہ پڑھ سڳاں۔ اکبر آہدا بابا، جیویں توں ٻچی کریندا پئیں، ایویں ٻچی نہ نکلسی۔ بابا میں ݙیہدا پیا ہم، ترائے کونے آلی ٻچی ہئی، میݙے سینے چ لڳی ہے، اوندے کونے میݙے پسلے چ اڑ ڳئے۔ بابا ایویں ٻچی نہ نکلسی۔ بابا جیویں میں آکھاں اوویں ٻچی کڈھ۔ بابا میں اپݨا زانو میݙے سینے تے رکھ۔ بابا ݙوہیں ہتھ ٻچی دے دستے سٹ۔ نہ دے علی بارا۔ اس علاقے لو حسین نے اپݨے سوہݨے پتر دے سینے تے زانو رکھیا ہے۔ ٻچی دے دستے چ ہتھ سٹے۔ نہ دے علی بݨی ایسا۔ اکبر دی ٻچی ٻاہر آئی ہے۔ ہزاراں نے کڈھ چا کیتی ہے۔ اکھیں تے ہتھ چا ݙتے سا۔ حسین آہدے اماں، اکھیں کیوں پیلی کریندی ہئی؟ بی بی آہدی ہے، حسین، تیݙے توں صابر ہے۔ او ݙیکھ، اکبر دا کلیجہ ٻاہر ہے۔ اللہ، اللہ، اللہ۔